J'ai basculé vers un live directement avec Facebook. Inch'Allah, يتعدى directement بالapplication de Facebook Live. Juste نستناو الكونيكسيون، juste les invités يدخلوا لنا نشوفوا normalement هكا سي بون ايماجي سون اوكي. سي لو سول انكونفينيون بالنسبه اليوم هو je ne pourrais pas معناها basculer vers le partage d'écran اللي هو c'est très c'est bon. Normalement l'image le son c'est bon. Connexion connectivité تم incompatibilité ما بين الريزوليوشن تاع الكاميرا اللي في الاتش دي على هذاك قاعده الفلو نتاع لي انفورماسيون مش قاعدين يوصلوا في الوقت. Ok, je vais opter aujourd'hui pour une explication bref. Donc, on a comme un petit enregistrement vidéo les documents personnalisés ou liste principale. On va نحكي لكم de façon générale شنو هي الحكايه de telle sorte تروحوا لكم un vidéo على الشين يوتيوب معناها تدخلوا لها تلقاو فيه toute l'explication تاع tous les documents اللي qui ont exigé من عند الميدي. ثم اون ليست ستاندارد اللي هي الفورمولير 1520 هذه تلقاوها في لي فورمولير تاع مون بروجي كيبيك. على اساسها هي تحضروا دون فاسون بريمير لي دوكيومون تاعكم سولون لو فورما اكزيجي. من بعد تجيكم الليست بيرسوناليزي اون فوا سومي في الباسان دو كانديداتور وخلصتوا لي فري غوفرنمونتال تاعكم في 30 جور معناها في الديلي نتاع 30 جور. نورمالمون يبعثوا لكم اون ليست بيرسوناليزي فيها الوراق اللي حاجتهم بالضبط الميدي بور كومبليتي لو تريتمون نتاع الدوسي نتاعكم. مالوغوزمون اليوم معناها توا ما نجمش نعمل لكم بارتاج ديكرون بور مونطري ديريكتومون سا نومبيش ديسي معناها كيلكو زور تلقاوها سو جونر دو فيديو كامله فيها ليكسبليكاسيون تاع الدوكيومون هذوما و ان افون غو معناها تاع ليست بيرسوناليزي. هي الدوكيومون auquel j'ai basé معناها l'explication تاعي c'est un document véridique معناها d'un candidat qui a reçu la liste personnalisée تاعهم. معناها on a juste effacé les coordonnées تاعو juste pour avoir une idée. علاش نعملوا الفيديو هذا باش نحطوكم معناها في الموضوع قبل ما تجيكم الليست بتال سورت تاخذوا الوقت نتاعكم بلازم اكثر من 90 يوم تاخذوا منها وتحضروا الوراق نتاعكم سولون لي زيكزيجونس نتاع الميدي باش ما يجيكمش لانتونسيون روجي والروجي على خاطر صعيب ياسر الكونتستاسيون نتاعو مش كيما الريفيو. كما قلت لكم بالنسبه للمون بروجي كيبيك الكاركتيرستيك الجديده فيه هو اللي ما تاخذوا الليسته ما تجيكم الليسته كان ما تتعداو الاكزامان بريليمينير اللي هو الكالكول دو سكور اللي لازمكم نورمالمون السيليباتير يجيب 50 بوان وقبله لازم تم السوي دونبلوبيليتي اللي هو 43 بوان بالنسبه للسيليباتير و 52 بالنسبه لي فامي معناها لو كوبل و 59 بالنسبه للسوي داكسبتاسيون جينيرال بالنسبه للكوبل. معناها كان السكور نتاعك ما خلطش باش تجيك انتونسيون دو ريفو ما تجيكش ليست بيرسوناليزي. اون فوا جاتك ليست بيرسوناليزي معناها اللي انت تو ديباسي ليتاب هذيك وتعدى ليتاب دو فيريفيكاسيون دي دوكيومون وعلى اساسها الميدي سواء تعطيك السي اس كيو سواء تعطيك انتونسيون دو ريجي وبعده يجي روجي ويتسكر الدوسي. الجمعه اللي فاتت عملنا فيديو وصلنا للاكسبليكاسيون حطيت شي لي تيست لينغويستيك اللي هو تيست نتاع الفرونسي. بديت نفسر لكم في الفورمولير 1520 ال اف اللي هو كونسيرن معناها يتعطى للي كانديدا اون امون
قبل لا ليست بيرسوناليزي. فسرت لكم اللي تم l'épreuve نتاع الفرونسي معناها l'explication l'épreuve نتاع connaissance linguistique نتاعك يطلبوا عليكم l'un de ces documents اللي هو سواء الTCF اللي هو test de connaissance français اللي يتعدى souvent في les instituts français à travers le monde ولا الTEF اللي هو test d'évaluation de français. بالنسبة le recours principal il exige les 4 épreuves اللي هما l'expression orale ou compréhension orale ou compréhension écrite ou l'expression écrite. بالنسبة باش يعطيوه les points. Un niveau exigé de B2 minimum pour avoir des points. هذا الكريتير de connaissance linguistique il n'est pas éliminatoire mais حسب الجري نتاع الكيبيك les points نتاعو اللي ياخذهم minimum معناها في البي 2 ياخذ 12 points ils seront décisifs في le calcul du score خاطر صعيب ياسر pour les compenser avec d'autres critères. معناها les personnes qui n'ont pas les tests linguistiques معناها باش يلقاو السكور نتاعهم افلور وينجموا ما يتعداوش في الاكسبتاسيون. كيما قلت لكم عندكم التي سي اف وعندك التي سي اف كيو اللي هو بور لو كيبيك وعندك التيف والتيفاك اللي هو تيست ادابتي بور لو كيبيك. عندكم لي ديبلوم d'études de langue de français اللي هو الدال وعندكم الدبلوم ابروفوندي نتاع لونغ فرونسيز اللي هو الدال. هذوما سوزون دي ديبلوم نورمالمون افي مي بالنسبه للميغراسيون راهم ما يقبلوهمش كان ما يبداو فاليد عندهم عامين معناها اكثر من عامين تبقى اوبليجي باش تعاود لي تيست نتاعك لينغويستيك وباش تعطيهم لي زاتيستاسيون سينو تاخذ فيهم صفر. هذه بالنسبه للتيست لينغويستيك. بالنسبه للانجلي يكزيجيو ان سول معناها تيست اللي هو اتستاسيون دو ريزولتا نتاع لي ال تيست اي او ال تي اس. هذا يتعدى سوفون في البريتش كانسل تيست دو لونغ انجليز تعديو 4 ايبروف ولي 4 ايبروف هذوما يعطيوكم ابارتير من نيفو 5 يعطيوكم 1 بوان شاك ايبروف معناها كل ايبروف تجيب فيها 5 الفوق تاخذ فيها 1 بوان. شويه بحسب الجري معناها ثم الكومبريونسيون ايكريت هذيك ثم اكسبسيون كي تاخذ ان نيفو 4 يعطيك 1 بوان والاخرين في اللغال تنجم تاخذ ابارتير من نيفو 8 تاخذ 2 بوان افيك ان ماكسيموم دو 6 بوان بالنسبه للفاكتور هذا. بالنسبه نزيد نكسبليك شويه الوراق نتاعكم. ثم ساعات بارفوا يطلبوا عليكم لي بروف ديكسبيريونس بروفيسيونيل اللي هما سوفون يكونوا سو فورم دو اتستاسيون دو ترافاي. اما هنا ميدي تكزيج عليكم معناها معناها اكزيجونس اكزيج معناها ان فورما بيان بريسي بالنسبه لي زاتستاسيون دو سيرتيفيكا دو ترافاي اللي هما في شاك اتستاسيون او سيرتيفيكا لازم يكونوا فيه ثم الدوري نتاع لومبلوا معناها وقتاش بديت وقتاش وفيت قداش من ساعه تخدم في الساعه البوست اللي خدمته في الشركه هذيك وشنو هما لي تاش اللي تخدم فيهم معناها التاش والريسبونسابيلتي اللي انت كنت تخدم فيهم السيناتور والكاشي نتاع العرف نتاعك ولا ريسبونسابل ريسورس هيومان ولا الداف ولا نامبورت انت والهيرارشي والاورغانيغرام نتاع الشركه اللي تخدم فيها الدات نتاع النهار هذاك لاتستاسيون اللي تصحح فيها. وهذا الكل لازمهم يبداو محطوطين على كوبي اونتيت نتاع الشركه اللي من فوق تلقى اللوغو نتاعها والاسم ومن اللوطه تلقى لي كوردوني باش ينجموا هما يكلموهم اون كاد فيريفيكاسيون. هذا الفورما اكزيجي و سون تري ميتيكولو في الحكايه هذه معناها تحاولوا لو ماكسيموم نعرفوا اللي صعيب بارفوا ثم دي فورما ستاندار بالنسبه لي باترون ما يعطيوش يقول لك هذا هو ستاندار ليزومبلوي. ثم دي بيرسون اللي يحبوا يخليوا البروجي ديميغراسيون نتاعهم كونفيدونسيال ينجموا يخافوا من الريتراكسيون تاع الباترون نتاعهم يعرفوا اللي هو باش يخرج ولا حاجه ينجم اللي كارت معناها هذوما دي بروبليم اللي موجودين معناها باش تنجموا تصلحوا الديفو هذايا الفو لي زافيرتير ولي زافيزي
وتدخلوا تحت البوفوار ديسكريسيونير نتاع لاجون، معناها ينجم يوافق وينجم ما يوافقش. انتم تلتمسوا منه اللي ياخذ اون كونسيديراسيون اللي انت ما نجمتش تجيب له الفورما اكزيجي اللي طلبوا سو فورم دو ليتر، تفسر له فيها علاش، و دو بريفيرونس توريه لي سي نتاعك اللي انت حاولت تحصل اما ما نجمتش، معناها سو فورم دو ليتر لعرفك، ولا تقول لهم معناها tu demandes un certain format pour lui. كي يجاوبك هو يقول لك لا ما نعطيش، معناها تنجم هذيك جونغ دو بروف. اما ديما راهو هذا يقعد تحت البوفوار، معناها البوفوار نتاع لاجون، ينجم لاجون يوافق كيما ينجم ما يوافقش ويرجع لك روجي. الروجي معناها الفورما نون كومباتيبل للدوموند. سا نمبيش اللي برشا قبلوا لهم وما يخفاش زاد ثم عباد ما قبلوا لهمش، ils ont eu des rejets malheureusement. هذه بالنسبه للاتستاسيون دو ترافاي. les attestations de stage هنا الميدي اللي كلير في الحكايه هذه هما لي ستاج ديليفري معناها qui ont été obtenus qui ont été معناها obligatoires pour l'obtention du diplôme. شو معناها انت الفورماسيون اكاديميك نتاعك ما تنجم تاخذ الدبلوم فينال نتاعك كان ما تكمل دي ستاج اوبليغاتوار كومبليمونتير الفورماسيون. سوفون هذه نشوفها نلقاوها في لي ديبلوم دو تكنيسيان سوبيريور او دو تكنيسيان اللي تلقى باغ اكزومبل لازم 6 شهور دو ستاج sous forme de projet fin d'études, voilà, de stage de perfectionnement. هذوما les stages ils sont comptabilisés وتنجموا يخولوكم تاخذوا les 4 points minimum تاع l'expérience professionnelle معترف بهم وتنجم تخدمهم. ثم aussi بالنسبه للكاركتيرستيك نتاع تونس ثم stage d'initiation à la vie professionnelle اللي نعيطوا له les CVP. هذه لي سي في بي معترف به من الدوله. معناها شنو هو الفرق؟ سي ان ستاج دو بيرفكسيونمون مشروع من الدوله تعاون فيه لي زومبلويور بور ريكروتي لي نوفو ديبلومي، تكومبونسي لهم المونك ديكسبيريونس تاع لي نوفو ديبلومي باغ ان كونترا تاخذ فيه اون شارج الكوتيزاسيون باترونال اللي قربت 16.75 تاخذ الدوله على عاتقها مع 6.25 نتاع الكانديدا، معناها معدل نتاع 25% من السالير نتاع البيرسونيل ياخذوا الدوله اون شارج بوندون اون اني رينوفلابل بور اون دوزيام فوا. معناها تنجم تعمل ان ستاج انيسياسيون في بروفيسيونيل لمده عامين، والستاج هذاك لازم تجيب اتستاسيون دو ستاج وكونفونسيون دو ستاج معناها الي فاليد، معناها عامين تنجم توصل تاخذ بهم 6 بوان في الاكسبيريونس بروفيسيونيل كان ما خدمتش. هذا بالنسبه للستاج اللي معترف بهم. بالنسبه لي بيرسون اوتونوم، لي بيرسون اوتونوم اللي عندهم دي زونتربريز سواء كوميرسيال سواء مانيفاكتوريير سواء اي جون دونتربريز في الدومين نتاعو. هنا اللي يكزيج لي دوكيومون اللي يقول الكل معناها اللي هما معروفين، معناها النيميرو فيسكال الباتونت نتاعو ريجستر كوميرس pour justifier اللي هو خالص لازم يجيب له لي ديكلاراسيون تاع لي زامبو نتاعو اللي هما خاصين، و هذه من ناحيه يجيب الكوبيات ودو بريفيرونس يزيد معاهم لي زيتا فينونسي نتاعو نتاع العام، التذكير نتاع العام اللي هما البيلون ولي تاع ريزولتا ولي تاع فلو تريزوري ولي نوت نتاعهم اللي كاملين، يوري اللي هو خاص واللي هو يخدم دون فاسون ليغال في البلاد نتاعو. هذوما الكل يحطهم بروف ديكسبيريونس ينجموا يخلطوه جوسكا البلافون تاع 8 بوان سي لا بو جوستيفيي 4 ans ou plus d'expérience. Ok, ثم une autre chose الميدي تنجم تطلب ما تطلبش معناتها تقول لكم جوست تعطيوني لاتيستاسيون دو ترافاي نتاعكم باك الفورما اكزيجي. اما de préférence de prévoir un historique de cotisation معناها des cotisations sociales اللي هما نقولوا CNSS والكناس. هذوما الهيستوريك معناها c'est une preuve اللي نتوما تخدموا دون فاسون ليغال واللي ليكسبيريونس نتاعكم a été déclarée
de préférence avoir ça. تم l'historique تنجموا تاخذوه sous forme d'attestation من الصندوق معناها تمشيو تطلبوا ان historique. اما de préférence d'avoir un historique détaillé. اما هذا لازم عريضه من المحكمه، لازم تطلبوا من المحكمه عريضه باش تاخذوا الهيستوريك ديتايي من عند الكاس ناسيونال دو سيكوريتي سوسيال ولا سي ار بي اس ولا الكناس. الورقه هذيك معناها كي جوستيفي دون فاسون irréprochable اللي الاكسبيريونس تاعك جوستيفي واللي انت خدمت pour garantir les 8 points تاعكم في الجري دو سكور. هذوما هما بالنسبه للدوكيمون. ثم اون بتيت شوز بتيت معناها constatation هي en ce qui concerne les personnes qui vont معناها يهزوا ولادهم من غير الكونجوان، معناها ينجموا يكونوا معرسين وفي نفس الوقت السوي ما خلطولوش en couple mais en tant que célibataire avec 2 enfants ينجم يطلع ومن بعد il va procéder à un processus de regroupement familial. هذوما ثم ورقة أخرى تتعمل في المحكمة اللي هي في المحكمة ولا شيء عند avocat اللي هو البيرسون اللي qui va pas accompagner, il autorise le requérant principal qui va accompagner les enfants à accompagner ses enfants في projet d'immigration au Canada. معناها يوافق له اللي هو يهز ولاده معاه والسيد الاخر ولا الكونجوان يقعد في البلاد نتاعو en attendant le déclenchement d'un processus de regroupement familial في كاو اللي هو يحب يمشي. كان ما يحبش حاجه اخرى ينجم يقعد ويقرا يهز الصغار نتاعو. هذه بالنسبه للليست دوكيومون. كيما قلت لكم نعطيكم petite vidéo نوريكم فيها un exemple de liste de documents personnalisés. La seule différence c'est que par exemple si tu as travaillé dans une entreprise X d'une période كذا وكذا عملت الديكلاراسيون تاعك في مون بروجي كيبيك باش تجيك الليست باش يقول لك اعطيني اتستاسيون دو ترافاي في الشركه اكس من الوقت هذاك للوقت هذاك بيان اكزاكتومون معناها بيرسوناليزي للبوستولون وللكانديدا. هذا يخول له اللي هو يكون يعطي دوسي كومبلي فيابل اكزاكتومون. هذا هو بالنسبه للليست بيرسوناليزي. الفورما نتاعها ensemble beaucoup معناها لك ريكابيتولاتيف لا ميم شارت جرافيك نفس البوليس نفس التصاور كل شيء اما جوست يتبدل الاسم ليست دي دوكيمون بيرسوناليزي. هذا هو. شكون عنده سؤال بالنسبه للبارتي هذه من البريزونطاسيون قبل ما نتعداو une explication plus approfondie للميثود دو فونكسيونمون تاع المون بروجي كيبيك في ما نقولوش المون بروجي كيبيك السيستيم دو ديكلاراسيون دانتيغي اللي بريفو في 2018 qui a été voté في اللوا 77 en attendant les règlements والفوت نتاع لي ريغلومون اللي لحد الان مازالوا ما تعملوش. معناها la façon 100% comment ils vont procéder مازالت مش واضحه. نتصوروها في البرومي تريمستر نتاع 2018 يفوتيو اللوا هذايا ولي ريغلومون ومعناها لي رومور يقولوا معناها السيستيم هذايا يبقى تتر déclenché à partir de la deuxième semestre de 2018 معناها نقولوا حتى من يحطوه بلاص حتى من الملامح تظهر ويجربوه يعملوا له ان تيست بريليمينير ومن بعد باش يلانسيوه. نقولوا à partir du deuxième semestre نتاع 2018 on attend l'ouverture نتاع السيستم هذا. شكون عنده سؤال اما سيل فو بلي في الموضوع نتاع اليوم. معناها الكيستيون دو فاسون جينيرال عندكم الجروب تدخل تحطوا ريشيرش عندكم البلوج عندكم الواحد ولي كيستيون بيرسوناليزي جو بو با ريبوندر aux questions personnalisées. شكون عنده une question de façon générale على نحكيو فيه ليست دوكيومون quelque chose comme ça. Ok. L'évaluation du diplôme. Ok. Noura Smichi, bonjour. L'évaluation du diplôme. Et on doit faire une évaluation comparative des études, donc on passe par midi. Ou bien faire une équivalence de diplôme d'études chez OS. بالنسبة
بالنسبه للإيفالواسيون كومباراتيف عندك زوج، سواء انت تعمل ماشي في البروسيسوس تاع ليميغراسيون للكيبيك. هنايا دو بريفيرونس elle n'est pas obligatoire mais de préférence، وتنجم تولي اوبليغاتوار في 2018 وماشي باش تولي اوبليغاتوار في 2018. هذيك تعملوا ليفالواسيون كومباراتيف دو ديبلوم. كان ماشي في البروسيسوس تاع الاكسبريس le DE obligatoire. Elle est malouès, c'est-à-dire que ça m'a ouest ou ça m'a plusieurs autres qui font l'évaluation des diplômes étrangers, des études étrangers. Avec que tu le processus on à l'entrée express où elle est obligatoire. Maintenant, je vais te le bassin qui va te donner le résultat interne. C'est quand la soumission n'est pas encore mentionnée. بالنسبة للcoordonnées تلقاهم في الجروب وتلقاهم في السيت نتاعنا. Sur la soumission, mais n'est pas mentionné. S'il vous plaît, un médecin généraliste, oui, il peut être accepté pour l'immigration. Il peut être immigré et être un le programme travailleur qualifié. Mais pour la pratique, il y en a des réticences. Il y a en tant que médecin, ça m'a plusieurs conditions à satisfaire. Il détaille le permis de travail, c'est pas notre sujet اليوم. قداش فلوس باش تكمل تقرا ديبلوم؟ c'est pas notre sujet, désolé. Travaux publics, est-ce que d'abord les attestations de travail, tous les expériences déclarées, d'abord كلهم لازم تجيب لهم les attestations de travail interne et de préférence l'historique de cotisation sociale. Je suis une infirmière, comment je peux immigrer? Il y en a un récapitulatif de toute la procédure sur la page interne. Comment émigrer au Québec gratuitement? Est-ce que les diplômes sont reconnus pour le travail au Québec? C'est un volet de travail, ils sont reconnus qui ont une évaluation, mais le patron le marché d'employeur comme les diplômes. Ça m'a des employeurs يقبلوا يعرف الدبلوم نتاعك، ثم des employeurs من communauté يعرف الدبلوم نتاعك يدخلك، ثم des employeurs يقول لك لا برا. Ça dépend du marché de travail. نحكيو هجرة أو نحكيو immigration. Permet de continuer les études au Québec. L'évaluation comparative du diplôme, oui. Et l'étude comparative permet de faire un master ou un doctorat. بالنسبة للingénieur ياخذ l'équivalent تاع baccalauréat. ينجم يكمل الاساس هذاك يعمل ميتريز بعدها ولا يكمل معناها ياخذ ليكيفالون تاع ان بكالوريا. كي نعمل دوموند على كونت شنيا لي زيتاب ثم ريكابيتولاتيف تنجم تتبعوا سوا في حط ريشيرش في الجروب تلقى الريكابيتولاتيف كومبلي دو توت لا بروسيدور كومون فو فيت. Chauffeur de bus peut être accepté s'il atteint les seuils demandés. Je suis infirmière, j'aimerais tabac le groupe, il y en a toute la procédure. Le test d'anglais est obligatoire pour l'entrée express. Il n'est pas obligatoire, mais ça y est, il est obligatoire si vous définissez l'INT. C'est la première langue نتاعك l'anglais لازمك تحط باش تنجم تتعدى. Sinon il n'est pas obligatoire كان تحط le français première langue ou l'anglais deuxième langue يولي مش obligatoire. اما de préférence d'avoir les deux tests pour avoir plus de score خاطر تنجم تقعد في الباسsin à vie. Est-ce que le midi peut demander des dates récentes des docs ou bien c'est pas exigé? C'est pas exigé, mais يرجع للاجون. ينجم لاجون يطلب له حاجات plus récentes. ينجم يطلب معناها غير باش يبعث لك انتونسيون بروجي ويقول لك اعطيني وحدات جدد كيما ينجم يقبل. ما تماش ما نقولولكش اعطيني دات récente. Comment ça dure la procédure d'immigration en général? Ça diffère des programmes. بالنسبة للكيبيك il faut prévoir entre maintenant في 3 سنين اما في السيستم الجديد في 24 mois. Bonsoir, est-ce qu'il y a du nouveau sur l'immigration? Pour les Tunisiens, le bac sciences expérimentales, est-ce qu'on prépare le bulletin de lycée ou juste le bulletin du bac? Non, les documents de lycée, juste relevé de notes de bac ou le bac. Le coût du projet, عندك بالنسبة للكيبيك عندك 779
باش تولي 785 plus 1040 الفيدرال. هذوما frais gouvernementaux. معناها 785 و 1040 $1800 minimum frais gouvernementaux. تزيدهم les frais de test, frais de traduction, frais d'évaluation comparative. وكان tu vas opter pour un service d'un consultant من 1500 حتى شي $6000. اسم الجروب le code de projet هذوما الكل تزيدهم وزيدهم les tests linguistiques معناها ça diffère انت ولا السونتر اللي باش تعدي فيه. Je suis une infirmière âgée de 35 ans, expérience de 10 ans. Est-ce que j'ai une chance pour travailler au Canada? Tout le monde il a une chance, il n'y a pas de réticence, mais il faut arriver au Canada avant de travailler. اللي هو البروسيسوس d'immigration اللي فيه ضوابط تخول لك تدخل الكندا en tant que travailleur qualifié وبعدها المارشي d'emploi هو اللي باش يختارك حسب الكومبيتونس. Il n'y a pas de garantie de travail, ça diffère d'une personne à une autre. Un ingénieur en architecture en Algérie, c'est l'équivalent d'une maîtrise au Canada, deuxième cycle. Non. C'est l'équivalent d'un baccalauréat au Canada. C'est un universitaire de premier cycle de 3 ans ou plus. بالنسبة للمرحلة هذه من الكيستيونات عادية، طبعا نحب malheureusement je ne peux pas partager l'écran. أما نحب باش نعطيكم بسطة على النوفو سيستم جديد اللي بريفو. هذا سي تحكى فيه من 2015 في وسط الميدي. على شنو هو يحكي الكونسيبت نقرا لكم شويه. C'est un système de gestion de demande d'immigration moderne et novateur qui permet de choisir en continu les candidats travailleurs qualifiés qui répondent le mieux aux besoins de Québec. معناها هما يحبوا يعملوا un système de gestion les demandes يبدا basé sur le matériel sur le matériel informatique. Oui, il permet la sélection des candidats حسب les besoins de Québec. معناها الهدف الأول نتاعهم هما les besoins تاع كيبيك. يحبوا يجيبوا les meilleurs candidats travailleurs qualifiés. علاش كي فيز معناها الكونسيبت هذا؟ il vise les candidats du travailleurs qualifiés على خاطر يمثلوا أكثر من 60% من les catégories d'immigration بالنسبة لكيبيك. وهذا معناها اكثر عباد باش تتعامل به هما لي ترافايور كاليفي. علاش يقولوا السيستم هذا il va permettre معناها de tirer parti des nature de demande d'immigration. Il va réduire les délais de traitement et éviter la constitution d'inventaire. خاطر وصلوا حتى 100,000 dossiers en traitement في 2011. على ذاك يحبوا ينقصوا في لي ديلي دو تريتمون وباش ينقصوا الارشيفاج والماس نتاع لي دوكيمون اللي مخبي عنده في الميدي. على هذاك باش حبوا يعملوا السيستم هذايا. Favoriser et faciliter l'arrimage entre les besoins en main-d'œuvre et les candidats intéressés à déposer une demande d'immigration. معناها l'arrimage معناها ils vont معناها le rapprochement ما بين البزوان في main-d'œuvre واللي candidats immigrés. معناها باش يعملوا تقارب ما بين المصالح شكون يحب يجي والمارشي شنو هو طالب. على هذاك يولي السيستم هذا يبرميت دو فيغ لا ليزون بلو رابيد دو فاسون اوبتيمال. D'autres choses comme la favorisation de l'intégration en emploi plus rapide des travailleurs qualifiés sélectionnés. باش يبيتيو اللونغ اتونت اللي قاعدين يشوفوا فيها. معناها un candidat qui dépose par exemple en 2011 jusqu'à 2017 مازال ما وصلش. معناها سيد بنى حياته تبدلت حياته الاكسبيريونس نتاعو نجم يخدم وبدل الكارير نتاعو وفي نفس الوقت مازال ما وصلش اللي هو يوصل هنايا. معناها il n'a pas les mêmes critères اللي يصاب بهم الدوموند. الفونكسيونمون كيفاش باش تجرى؟ الفونكسيونمون هو الكانديدا intéressé à immigrer doit déposer une déclaration d'intérêt en ligne. معناها السيد اللي حاب يعمل immigration il va déposer une demande. يقول لهم راني نحب نجي لكندا. هذه تجي sous forme d'un formulaire normalement في بورتال. un formulaire تعمل تقول انا حاجتي باش نجي وتدخل في الباسان كانديداتور. باش تدخل le système de déclaration d'intérêt لازمك tu dois satisfaire un nombre limité de conditions d'accès. Exemple, avoir 18 ans ou plus. عندك un diplôme équivalent à niveau secondaire 5 اللي هو البكالوريا pour le FECOS par exemple niveau
un diplôme d'études secondaires minimum pour intégrer la banque des candidatures dans une tarification adaptée en fonction de l'ordre. معناها باش تدخل في السيستم il y en a des charges à payer معناها كيما الفري d'entrée باش تخلصوهم normalement ما نقولوش exactement mais dans la moyenne de $200 pour pouvoir déposer la demande seulement. مازلت ما اختاروكش pour déclarer votre intérêt اللي انت معناها تخرج عليك قلت للمينيستير دي ميغراسيون راني انا عندي البروفيل هذايا ونحبكم تشوفوا لي نجم نجي ولا لا تدفعوا فيها approximativement $200. Le prix approximatif n'est pas encore validé. Nous attendons les règlements pour avoir le montant exact. D'autres في le bassin de candidature, تجرى stratégie de repêchage et شوفوا les profils كل في وسط الباسان selon les besoins du marché يربشيو معناها ينجموا يختاروا تنجم تصب اليوم يعيطوا لك غدوه تنجم تصب تقعد عامين في الباسان ما يعيطولكش معناها خاطر يفون سيليكسيوني لي ميور بوسي الدوغي باش تكون نتاع في وسط الباسان باش تكون ديتيرميني شنو معناها ديتيرميني ابريوري باش تشد عامين معناها ينجم البروفيل نتاعك يقعد في الباسان قرابة العامين كان ما عيطولكش tu seras obligé de refaire une autre demande et de repayer les frais d'accès au bassin. La stratégie de repêchage est un système qui permet d'inviter en premier les personnes dont le profil de candidature répond au mieux aux besoins du Québec, dont ceux du marché du travail. معناها on est là اللي الربيشاج باش يكون مبني على البزوان du Québec ou le besoin du marché du travail. معناها مش marché du travail seulement ولا مش le besoin du Québec. معناها ثم زوز deux intervenants هما اللي qui vont fixer شكون اللي حاجتهم. مثلا نقولوا احنا besoin par exemple à titre d'exemple نقولوا même parmi le besoin du marché du travail هو une technicité spécifique نقولوا مثلا les soudeurs حاجتهم besoin imminent بالنسبه للسيدور ils vont sélectionner plus ou moins يعطيو avantages ou des bonus les soudeurs pour être sélectionnés. هذه بالنسبه لي besoin du marché du travail. besoin du Québec شنو معناها نقولوا احنا نجيو في الريجيون ناقص عباد elle a besoin من العباد هذوك ils vont sélectionner العباد اللي كي mettent leur intention de résider في البلاصه هذيك ولا يقولوا انا ما يهمنيش نمشي وين نحب في الكيبيك n'importe quelle région je peux me déplacer. يقول لك انت باش تمشي لاتيبيتي ولا ما جو سي با كوا لشربوك ولا يقولوا لشربوك نقولوا حاجتها بالبارتي بالبوبل وانت حاط بزوان تاعك تحب تمشي لشربوك توجور بريوريزي وتنجم تاخذ السيستم يختارك باش تمشي للشربوك معناها سا بوتيتر دون سو سونس واش معناها اللي عنده سكور معناها هو احسن واحد باش يتعلم نو اللي هنا لي بوزوان يتبدلوا حسب الكيبيك وسوفون نتصوروا اللي هما باش يعملوا باش تسجل اكtualisation de façon cadence d'actualisation des domaines de formation ou des critères de sélection باش يكونوا اسرع تو مثلا كل عامين يبدلوا نتصورها باش تولي اسرع كل سيمستر ou 4 mois ou je sais pas comment ils vont précéder mais باش يبدلوا les domaines de formation de façon rythmique يتبعوا المارشي دو ترافاي والايفولوسيون تاعو هذاك معناها اللي يصب الدوسي نتاعو مش معناها خاطر جايب سكور معناها باش يتعدى اوتوماتيكمون نو il doit critère في نفس الوقت لازم يعمل اكtualisation البروفيل نتاعو selon les stratégies وهذا اللي كونسلتون نجموا نعاونوكم مليح في الشوا هذاك نجموا les axes de priorisation الميدي هي الوحيده المخوله باش تحط لي زاكس هذوما ولي بروفيل دي كانديدا ريشيرشي وهي كي جيري لو ريبيشاج مي السيستم هذايا مليح. Les objectifs de ce système باش يكون plus compétitif sur le plan international باش يعاد معناها يجبدوا les immigrants les plus qualifiés مثلا les talents stratégiques هذوما اللي عندهم des spécificités particulières هذوما باش يكونوا plus avantagés باش يعملوا un bassin potentiellement nombreux de candidats de profils variés معناها يكون عندهم base de données fiable à tout moment ينجم يعيط اللي حاجته بيه ما يقعدش وقتها يسوليسيت ولا يعمل في دي كومباني دو ريكروتمون انترناسيونال تتكلفلهم برشا يبدا عنده باز دو دوني حاضره عباد الكل تستنى هو اللي حاجته بيه يدلل يعيط له يعمل انفيتاسيون يعمل لو تريتمون دوسي نتاعو بلو رابيدمون
C'est un rapport gagnant-gagnant باش العباد ما تقعدش تستنى برشا وهما ياخذوا satisfaire leurs besoins selon leurs objectifs de façon rapide. Répondre adéquatement aux besoins de marché et des régions en invitant prioritairement les candidats et répondant le mieux. كما قلت لكم قبيل même les régions يوليو عندهم البوفوار pour sélectionner ناقصين مان دوفر ثم بلونغي كبيره في ريجيون يعيطوا شكون يحب يمشي البارتي هذيك يمشي لها يكون عنده افونتاج اكثر. لي بارتنير و لي زومبلويور يولي عندهم زاد موان دو ريكروتمون pour régulariser la concurrence زاد او المارشي نتاعهم اسهل يدخل باسان امبلويور يعمل اكزيلياسيون يجي ديريكتومون كيما في السيستم اكسبريس فيدرال. Avoir les délais plus courts, les candidatures les plus aptes à répondre aux besoins de Québec sont invitées en premier. Et le volume et le rythme des invitations seront contrôlés en fonction des objectifs de sélection et de la capacité de traitement. معناها هنا باش نقصوا les délais ويكونوا هما plus fiables, plus performants في l'exécution de leurs tâches. يكون الدوسيات تكون ماشيه بطريقه سلسه. مش كيما توا اقل ديفو يجيك روجي جوست بور كلوتوري لو دوسيي باش نقصوا في الانفونتير اللي هي فضيحه. السيستم هذا كيما قلت لكم باش نحط لكم كابتور ديكرون نتاعو كيفاش عندك لي كونديسيون داكسي هما سكولاريتي او niveau de scolarité niveau 5 معناها اللي هو éliminatoire. Il y a 2 points au niveau de scolarité il n'est pas accepté. Avec des frais d'accès, notamment des informations déclaratoires en ligne. Quel candidat est satisfait à besoin ils sont dans le banque de candidature. Une durée de 2 ans. Le ministre est lié par l'invitation. Le ministre, ministère de l'immigration de Québec, MIDI, qui va inviter les candidats à présenter une demande selon un ordre d'appel et des cibles de volume préétablis. Exemple, meilleur pointage potentiel de la grille, offre d'emploi validée, besoin, région et employeur. فهمتوا les critères de sélection de repêchage مش معناها راهو سكور بركه ينجم يكون معناها فور بروبابل باش يكون فيه السكور هو حاجه الاساس مي يدخلوا دوت فاكتور ينجموا يعاونوا لي كانديدا بوغ اتر روبيشي. معناها اللي ما خلطش السكور معناها سي با اللي هو ما يتعداش معناها ولا سكور ويبدا يقري بالضبط معناها ما يتعداش ينجم يختاروه يمشي ريجيون اخرى ولا امبلويور حاجته بالخدمه نتاعو هذيك سبيسيفيك ينجم عنده الشانس. هنا افونتاج كبير. Seules les demandes des candidats invités seront examinées. وقت يخلص les frais de traitement des demandes اللي هو 785 soit يخلص savoir حتى وين يحطوا السوم بالضبط سواء يخلص في 785 سواء يخلص ال 785 ينحي منها الفري داكسي الاولانيين اللي يدفعهم ما نعرفوش لحد الان ينجم يدفعهم الزوز ينجموا يغليوا ينجموا يبدلوا الكري ولا البري سا ديبون. هما احرار. كيما باغ اكزومبل لونتاريو كي تبعث لك انفيتاسيون تدفع $1500 كيبيك تدفع $785 سولمون. هذا هو بالنسبه للديكلاراسيون دانتيغي. شكون عنده une question avant de finaliser en des 5 minutes pour compléter la présentation هذه. اللي قدموا في المون بروجي كيبيك يعاودوا يصبوا في البروسيدور الجديده. هنا توا المون بروجي كيبيك هو en vigueur. Le système de déclaration d'intérêt ثم 2 options. هذايا soit باش يخليوا المون بروجي كيبيك ويزيدوا يقويوا فيه دو تيل سورت يبقى ساتيسفير للسيستم الجديد هذايا ولا باش يعاودوا ان اوتر سيستم. هذايا مازال ما قالوش عليه. اما لو برانسيب اللي هو سيستم دو ديكلاراسيون دانتيغي انفورماتيزي هذا شيء مسلم باش يكون مون بروجي كيبيك ولا حاجه مشابهه مون بروجي كيبيك. هذا الايام الجايه نعرفوه وقت اللي هما يفيكسيو البلان داكسيون تاعهم واستراتيجي.
Ok, je connais un dossier. J'aimerais savoir, s'il vous plaît, comment préparer le dossier pour l'évaluation et l'équivalence du diplôme. Pour être plus précise, comment nous les envoyer? L'université, بالنسبة l'évaluation comparative du diplôme, c'est pas l'université باش تبعث لك انت عندك ممكن تعمل دي كوبي كونفورم سي تو. انت تحكي على لو دي او ثم فورمولير نتاع لي رولفي دو نوت سولمون هي باش تبعث لليونيفرسيتي مش باش تبعث لك تو لي دوكيومون جوست لي رولفي دو نوت انت دوكيومون باش تعمل الدبلوم تاعك باش تعمل كوبي كونفورم وتبعثه على روحه. حاجه اخرى معناها جو انونس اون طونك بيانفوني كندا ان شاء الله تم promotion تاع l'évaluation comparative du diplôme à partir du 1er janvier حتى fin janvier. نعاودوها elle a été fortement demandée خاطر تعاون برشا في الكالكول دو سكور. les évaluations comparatives باش يكونوا ب $199 frais de traitement كلهم inclus فيها معناها $117 نتاع الميدي هذاك انتجري فيها ولي فري بوستو الكل في 199. اللي يحب يعمل جوست يكونتاكتي لي ديفيرون بيرو. Le récurrent principal, j'hésite entre mon mari, 10 années, professionnel en comptabilité, ou moi ingénieur en écologie avec seulement 4 ans d'expérience. On est, tu as un calcul de score en terre, calcul de score où tu bascules d'un profil à un autre. خاطر توا الميدي ما عادش تقلب قبل كان مثلا تلقى البروفيل نتاع الريكورون برانسيبال نتاع الكونجوان خير من الريكورون تقلب. ما توا في المون بروجي كيبيك اللي حطيته ريكورون برانسيبال هو السكور باش تبنى عليه. تنحات لوبسيون هذيك دو تيل سورت تبطوا قبل شوفوا شكون يعطيكم اكثر سكور واللي يكون سكور صحيح معناتها دومين دو فورماسيون فاليد خاطر ايفالواسيون كومباراتيف ديبلوم تنجم انت تكون عندك دي بوانتاج ويجيك لاجون يقول لك لا عندك صفر وقت طاح الكل شيء في عامل ايفالواسيون كومباراتيف صغير. S'il vous plaît, est-ce qu'on doit faire la traduction du cachet de l'université? C'est oui. Même une partie en arabe qui n'est pas traduite, les moutons de traduction par le cachet. Comment faire une création d'une société à Montréal? Les cours d'entrepreneuriat, je ne sais pas ce que je crée. L'une a tout un processus. Avec 425 aides-soignantes, نحب نكمل نقرأ قديه les frais. Ça, c'est un autre sujet, ce sont les études. Les 5000 prévus pour 2017 صحوا منهم ولا sinon وقتاش هذوما sûrement في البروميي تريمستر 2018 باش يحلوها سيسيون هذيك سيور يحلوها باش يكملوا 5000 ولا اقل مازالوا ما قالوش ينجموا يعملوا دو سيسيون في دو تريمستر في التريمستر الاولاني ينجموا يحلوا 1000 ولا 2000 ومن بعد يزيدوا 3000 هما احرار وقتها اما ثم 5000 prévus donc maximum قبل 31 mars. S'il vous plaît, j'ai une maîtrise dans la langue, littérature de français, à Marcombien, mes scores, et on n'y pas quand c'est nécessaire. Par contre, mon partenaire est un forgeron et je me donne au niveau 5, année secondaire. Tous les critères, ils vont des pointages, où ils حطوا في الجري حسب الجري ويتحطوا في tableau de score وعلى اساس السكور هذاك باش تعرفوا روحكم admissible ou non admissible. هذا هو بالنسبه للواحد. Ça n'empêche اللي عنده السودور السودور ou le forgeron هذوما يدخلوا في الليست دي معناها في الليست دي دومين prioritaires بالنسبه للامبلوا. معناها les employeurs اللي دبر contrat de travail il n'est pas obligé de faire معناها de démontrer اللي هو il a fait des efforts بالنسبه للريكروتمون خاطر هذوما السيكتور les domaines prioritaires et du traitement simplifié. Les employeurs, ils n'ont un contrat de travail d'une façon plus simple pour être en tant que travailleur temporaire. On va les travailleurs permanents le programme Expérience québécoise. Le formulaire, s'il vous plaît, la prochaine date de dépôt de dossier, il n'est pas encore fixé. Ok. Pour le moment, هذا هو شنو نجم نفسر لكم اليوم. نشجعكم باش تبداو معناها ثم البوتنسيال كبير بالنسبه لكيبيك باش يتحل في 2018 ثم بريفي 29000 دوسيي باش يتقبلوا. تنجموا تعملوا لي ديبو دو دوموند نتاعكم وحدكم. لي بروسيدور سون بلوز او موان سامبل سي با سامبل كوم ديز بوكو دو موند. ثم دي اكزيجونس بارتيكوليير
ثم دي particularités ثم دي spécificités ثم دي connaissances de base لازمكم تعرفوهم. نجموا تدخلوا السيت نتاع الميدي تلقاو توت لا بروسيدور كيما تنجموا معناها نجموا نعاونوكم احنا à travers le monde. Nous sommes une firme d'immigration réglementée sous le code 526-585 ou le 11698 نتاع الكيبيك. نجموا تجيونا سواء لتونس في اريانا ولا في سوسة. Le numéro de téléphone 71 705 785 اريانا سنتر ولا في سوسة 97 939 167 في إمام فيروني محمد معروف. وتنجموا تجيونا البيرو نتاع الرباط في المغرب. عندنا النيميرو تليفون 537 707 311 في لافنيو حسن الثاني في المنار في الإمام بي قدام البنك بوبولير. ولا تنجموا تكلمونا في مونريال ديريكتومون في 514 980 5596 زيرو 01 اللي هو 3601 جون طالون است في قلب البتي مغرب معناها سي فاسيل. مترو سان ميشيل جوست تحت غاديك تلقاونا بحثكم. هذا هو بالنسبة اليوم وإن شاء الله نعملوا لكم دوتر لايف نزيدوا نفسروا لكم البروسيدور ومرحبا بكم.